السلام علیکم دوستای محترم، خوبین؟ بخیرین؟ جان شم جور؟ امروز کنجگه جناب آقای بدنساز چکر بوریم. ما تو مای خو بیگر، ده پیش جاغه خو بیزن. ما مای خو ده پیش جاغه خود خو بیزنم. چه احوال بگی؟ شکر، مست منم. دیگه سلامتیه، خیر و خیرت، بخیر استی. این کلیپ شی بیگر، کلیپ شی. نه، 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 آن واز موشه، انت بلش پریس کن، واز موشه. صاحب بیگر یک دفعه ایره، اینیر بیگر، اینیر بیگر. تا اندر که دوستا گپ دی. لایو؟ گپ دی. ریکارڈنگ دیگه بس. اونجا چینل. آدمی چالو یه؟ چالو یه، نه. دوستا سلام دعا کن والا یار. السلام علیکم، خوبین؟ بخیرین؟ جان جور، تکړه‌ین، سلامتین؟ کجایی؟ هیچ معلوم نموشه. معلوم موشه، خانواد ریکارڈنگ درو شده ره یه. نه، ریکارڈنگ خو موشه، معلوم نموشه نفرا کجایی. نفرا د منه اتوبوس مینگر نه ره. او ساده. ما چه خبر، ما آدم غریب برادر. آدم غریب. فهمیدور بفهمو. چیز که تو نموفهمی، تا کی تو نموفهمی برادر جان، از ما تو یاد بیدم. خو دوستا دیگه خوبی؟ بخیر، جان تو جور، سلامتی، اوقاتا خوش، مست ملنگ انشاءالله. امروز که است کنجگه جناب محترم آقای عارف علی عرف بدنساز. عرف بدنساز از ای خاطر که موگی اکثر دوستا د نام بدنساز می‌شناسه شیره، چرا که ماشاءالله منه ورزش بسیار که است امیتر علاقه داره اور زیاد که است ماشاءالله شوق داره. چیز موگی بلدی دوستا از بابت ورزش، جیم چی موگی، چی خواهشا، چی گفتیش که اراده داره انشاءالله ول از خدا. خواهشا دیگه، خواهشا نیه برادر، ای که است بلده صحت است. خب. ها، بلده صحت است که از ناجوری دور بمونی، باز اون یک لحظه موری اونجا خود خو ره چپ میلی کم. خب. کم فرش موشی. خب، ایتر اراده داره، بخیر انشاءالله در عاقبت بلدی یگو تایتل مایتل انشاءالله ول از خدا ره که است استاد چونین. فعلا معلوم نیه دیگه. چرا معلوم نیه؟ فعلا معلوم نیه، تو خنی چی موشه، ها، ایتر گفتن نمی‌تونه دیگه، ایتر چیز نداره، کوچ موچ نیه. کوچ نیه. کوچ نداره. لیکن ماشاءالله بغیر کوچ که است فوتوهای تو که مو منی فیسبوک، منی اینستاگرام که توخ نی، ماشاءالله نام خدا بسیار امیتر روی گرم نام خدا معلوم موشنه. برادر. امو تا خو از پیش ورزش کده رایی، چقدر اکسپیرینس داره، زود. خو. چیز رقم. د ای بابت ورزش که است برای یگو استاد محترم که است که منه فیلد صحت و ورزش که میشه که د یاد تو بوده، برایش یگو مسیج داره که نداره؟ میشه د یاد مو مایه، برای کیپتن حسین علی. برای کیپتن حسین علی. کیپتن حسین علی ره مس مونم دیگه. کیپتن حسین علی ره مس مونی، ها؟ د خیالم که نه صرف خوب کوچ بوده، بلکه خوب انسان، یک دوستم بوده. بیخی نایس آدم ماشاءالله دیگه، بیخی دیگه میتره، بیخی نایس آدم است. تا چیم پشت چیم نداره، کټک خوبی شمیه. خو، ماشاءالله. قد هر کس برادر بسیار فرندلی است، نایس. ماشاءالله. نایسلی است. تمام را یک د یک نظر توخ مونه، یک قسم ادوایس میده، ورزش یاد میده، دیگه یاد میده، بیخی دیگه میتره نایس آدم. نام خدا. والا واقعا مگه انسان خوب همیشه د آدم مومنه. او چی د بابت، چی د منه دوستی باشه، د منه فیلد سپورتس باشه، د منه فیلد ایجوکیشن تعلیم باشه. چطور؟ امو تر. نه، نه، بخیر، بخیر، ماشاءالله. چطوری کت کار بار ابغی کت؟ شکر، این تازه از کار آمده دیگه، منده منده، بس این روز جمعه کم ریست دی است دیگه. باقی روز از کار که ما جیم موری اونجا خوب امیته دیگه تازه موشه آدم، فرش موشه. بیشک، واقعا. منه اینستاگرام، اینستاگرام هینڈل تو چیه ابغی؟ علی فیتنس 98. علی فیتنس 98. امور گیوی کن یک دفعه. منه اینستاگرام شی ماشاءالله که است، فوتوهای شی است، منه فیسبوک هم که است، فوتوهای شی است، ماشاءالله. نام خدا دعا کن انشاءالله برای جناب آقای گفته شی عارف علی بدنسازم، عرف بدنساز، و برای دیگه دوستام که است امیتر دعاگو باشین اول از خدا را. مو امیتر دیگه روزای جمعه، هفته، اتوار که است، بایلا یک دو سه روز است که آدم میگشته. یک ایسون اوسون که دوستا یارا یک لحظه بنڈار قصه دیگه. آلم که است ما ریکارڈنگ از ای خاطر د منه گاڑی مونم که برو بسیار گرمی است اور گفتیش که امزو شملی والا گرمی دیگه. بس گرمی اینجی. اینجی موسم بس گرمی هم است دیگه. گرمی. بس گرمی. بس ما بایلا دیگه جناب آقای بدنساز را که است، بایلا که است ما د چیزا گیر مونم، امی روزای جمعه گیر کنم یا هفته اتوار. دیگه روزای د کار خو مصروفه. بایلا شاو اگر ټیم نان اگر مو مخامخ موشی د منه 24 گھنٹه مو صرف ټیم نان که است دیگه خو بینگرنی. امو تر دیگه، خدای درو وای نشونمان. ټیم شیمی نانم، نان خورده تمام مو، واپس بس مورار کس مو یک د خانه خو برده. کار خو پیش ببره که صبح باز غول بایه. آن که صبحش باز غول بایه دیگه. گفتیش که باز اونمو کار، اونمو روزگار، اونمو زندگی استه. باز یک چیز دیگه‌ش نوٹ کده، کس د کار کس کار نداره. نه، نه، بچه مویه که کار خو پیش ببره، اینجا کس د قصه کس نیه، فهمیده؟ اینجا بچه مویه که جول از خود غذا ببره. ای که است الان پاکستان، افغانستان خوبه، کم و بیش رست است، فهمیده؟ اینجا رست نیه. صبح از دل خو باید چون کنون. ما تو بچه رو جوش کردم، به خدا اینا 1 بجه چاشت یا 12 بجه چاشت میمد ناشته صبح رو می‌کد. اینجا گو تو باشه خو روز سیاه، فهمیده؟ آن، اینجا برادر جان بچه مو اگر خاندنی والا هم صبح 6-7 بجه بیدار مشنه، اگر برادر جان عزیز که است کاریگر هم است، مو تا 6-7 بجه. اینجا خلا خوب است، مو کاریگر که است، ټیمای فرض مثال 7 بجه، 7 بجه د سر کار باشه، او 6 بجه، 5:30 بجه بیدار مشه. او کسایی که او تر گام وره یا بلده خاندو باشه یا کار باشه، فرق نداره، فقط کار خو بر کو. خاو ماو نداره خلاصه. خاو بسیار 5 گھنٹه، 6 گھنٹه. بعضیا که چھٹی موره غریبا ایسون وکیشن، اورم فقط از خاطر امزی که بور یک لحظه مو فرش شونه بس. فرش شونه، هم خاو ره پورا کده بایه. خاو ره پورا کده بایه. آن، واقعا امو تره. خوب دوستا، انشاءالله که منی از یک چکنه ولاگ مو میسج برای شمو رسیده باشه. اول از خدا را همیشه که است د هر کار که دلگی داشته باشه دوستا، چطور بگی؟ آن، امو تره. دمزو گفتیش که د شوق د ذوق کنین. اول از خدا را خداوند یار و مددگار شم، دوره کس نکن، زندگی خو را پیش ببرین. د حساب تعلیم است، مردم مسخره مونه که چی موگه چی نموگه، ایله کی نگه باره. هر کار که شوق درین، رزق روزی حلال که د منیش است کمای مونین، پیش ببرین. شروعش که است کم انسان کم پای دم لرزه مونه که یار خدا خشی مو، چون چینج است، یک نوع چینج است، او د منی زندگی انسان است نه. امو تره. آن، یک دفعه که کدی یوزد تو شدی، یک دفعه دو دفعه رزق کمای کدو، ای ټیم مو مردم چر پس مومده یا چر پس مونی د منی روزگار؟ چرا که مو موگه یار ما بورم لیډی آلو دیم، لیډی پیاز دیم، لیډی ټماټر دیم، مر مردم چی بگه؟ بابا، ایله کو مردم را، خرچ خانه از تو ره مردم نمیده که خان مردم میده. ها بخی؟ همیشه کس مردم کس خبر امو سمال سټپ را می‌گیره، کټه ره نمی‌گیره. کټه چر نمی‌گیره؟ موگه کټه ما فیل موشم یا ما پیش برده نمی‌تونم. ورخطا موشه. ورخطا موشه. تاکه از اول تاکه چیز نشونه، ایتا ورخطا نشنی برادر یا چیز نشنی، پیش نموری. ریزه بود، کټه بود، ملنگی باشین، د قصه‌ش نشین. فقط بسم الله کده، بسم الله کده زندگی خو ره پیش بره. و یک گپ دیگه ما د یاد ما آمده که از ما اکثر دادایگو که است یوتیوب چینل جور مونه ماشاءالله، برارا هم امیتر یوتیوب چینل جور مونه ماشاءالله. توخ کنی یک ریزه مثال است، د خانه خو ششته منی روزگار خو می‌خوایه، سوشل میڈیا را شی صحیح استفاده کده، صحیح استفاده شی ره گپ شی موگم که یک نالج میرسنده، یک کوکینگ یاد میده. منی سیالدری نه باشه. آن، منی سیالدری نی است نه. آن، یا بس بی‌کمالی نشان نمیده نه. مثلا یعنی بچای ماشاءالله بھئی ما ریاکشن ویډیوز میده، ما همیشه انفارمیشن، همیشه انفارمیشن میده ماشاءالله. فایده دیگه باشه. چند بچای ما می‌شناسم ماشاءالله، نو نو جوان جوان، ینگ ینگ بچای ماشاءالله منی سوشل میڈیا استیپ اشته نه، نام خدا کار مونه، زحمت مونه درو. اون یک دفعه سوشل میڈیا ما امیتر بلده پوزیټیو یوز شی استه، از لحاظ کوکینگ استه، از لحاظ کوکینگ استه امیتر، بس یک چند بچای دیگه امیتر استه، منی ملبورن میشنه، منی سیڈنی میشنه، همیشه بلده هم چیزا مونه، موگه لالا بھئی ویډیو وار توخ کن. منی خود مهرآباد بروری میشنه بچه، منی کابل میشنه. اون نام خدا درو، اون از اسمال استیپ گرفته، اون نام خدا درو کار کده ریه، زحمت کده ریه. بھئی کده یک ریزه کیمره خو استه یا مثلا کده یک ریزه موبایل خو استه، خالی بلده آواز امدو رفتو استفاده نه نشی. اشی درو چی کار نه، اشی کارم مونه که پیسه کیمره ره، پیسه موبایل واپس برابر کنه. که پیسه ره انداخته. د او دوران که است هم اسکیل از خود شی هم بیلډ اپ موشنه. کاریگر گفتیش کار از خود شی هم راه موفته. خود شی گفتیش که بزنس اونر گفته موشه که است، حاجت نداره که تو بوری کاریگری دیگر کنی یا دیگه کنی. باز امی ره موگم یک دیگه خو ره سپورټ کن د منی زندگی، چی د منی فیلډ تعلیم باشد، چی د منی فیلډ روزگار باشد، چی د منی فیلډ هر چیز باشد. انسان که است هم زندگی خو ره پیش ببره، چی د منی گفتیش فیلډ باډی بیلډینگ باشد، اور باډی بیلډینگ ره هم که است گفتیش که د صداقت پیش ببرن. نه، فرق نداره. هر چیز که مونین د پیش از دل راست. از دل راست. د قصه‌ش نشین که برادر پیسه کم میده، ما امو کار د حساب پیسه خو مونم، نه. کار خو کده بورین، د قصه‌ش نشین. یک روز برادر پیش موره اوتر نی. بعض آدما کس منی از مو مردم خاص کر سیالدری، اول خو دلتنگی، بدقلقی، فهمیدی؟ سیالدری. ای چیزا اونا که استه، او کارا که اینا که مونه، اونا کار از خود بیرو مونه خو. نه، نه. با خدای نه، فقط کار خو پیش ببرین. نه. یک انفارمیشن جور کن، سکیل دارین، سکیل خو نشان میدین، ندارین یا خوب ذهن خو که استه د کار بیارین، خوب کانتنت جور که برای انفارمیشن مردم که استه خوب میتر چیز باشه، فایده‌مند باشه برای مردم. آن که بیشتر موبایل خو توخ نه، یک آدم که استه فعلا کانفیدنس نیه نه، آجکل که استه آیدیا می‌گیره. آن، آجکل که استه دور موبایل است خو، تمام که استه منی موبایل توخ مونه، دیگه مونه. یک آدم که استه برادر چیز که مونه، توخ که مونه، برای ازو یک فایده باشه. او که فایده بود، چینل تم سبسکرایب موشه، ویو هم کلو موشه، لایک هم کلو موشه، بس اون اساس جورم مونین خود خود. انشالله، انشالله، انشالله. خو د ازو فرق نداره. انشالله. خو که دوستا خداحافظی کنی دیگه. خداحافظ باشه دیگه، خداحافظ باشه. بچه هر جای باشین، سلامت باشین، مست ملنگ باشین، شاد آباد باشین، خوش خوشحال باشین برادر. برای اخو گروپ اگو مسیج. اخو گروپ بسیار دیگه مس مونم اخو گروپ رو. خیر، اونجا راحت، انشالله اول از خدا رو باز دیدن مونه. نه، بازم اگو مسیج، اگو اسپیشل مسیج. مسیج دیگه میته منی خو برادر چیز باشین، امی برکت و نیت باشه منی شم، صداقت باشه. انشالله. که بود گروپ پیش موره، که نبود بس دیگه امزو والا هر کس بلده خو از خود سوچ کنه. صبر و برداشت هم باشه. صبر باشه، ها. نه، ماشاءالله صبر داره. خو. صبر و برداشت داره. نمو تا یک دیگه کم کم تنگ مونه، مگر بسیار میته. قصه فوتبالی والا چی بود لالا؟ نه، ایلا کو فوتبالی. مقصد شغل دیگه. خو، چلو. منی گروپ که بود شغل موشه. خو، چلو صحیح. خوش باشین، شاد و آباد باشین. یارا دوستا که استه، انشالله گفتیش خداوند شمو ره نگاه کنه، منی یخ که استه آشتی داشته باشین. ان الله مع الصابرین. خداوند که استه همیشه کنجی که صبر کدنی والا استه. اور گاهی وقت انسان شاید بازی نکنه دیگه. والسلام، خداحافظ شم، یا علی مدد.